میرے بھائیاں، بزرگاں دی اے سعی و محنت بارگاہ ولی الامر اچ قبول و منظور فرمائے۔ میرا مالک جتنے بھی اس پاک فرش میلاد تے ٹر رہے ہیں، میرا مالک قدم قدم تے اجر عظیم عطا فرمائے۔ جیڑھا جشن اچ ٻہہ کے آمین نہیں آکھ سڳدا، وت اوندا میں ذمہ وار کوئی نہیں۔ میرا مالک کوئی بیمار ہے تاں صحت عطا فرما۔ میرا مالک جیڑھے آمین نہیں پئے آہدے، آمین آکھݨ دی توفیق عطا فرما۔ میرا مالک جیڑھے حاضر ٻیٹھن، حج و زیارات توں مشرف فرما۔ میرا مالک خالق کوئی بے رزق ہے تاں رزق عظیم عطا فرما۔ کوئی پریشان حال ہے تاں پریشانیاں دور فرما۔ ساݙی لکھاں دی آخری دعا ہے، ولی الامر بقیۃ اللہ حجۃ اللہ سرکار آخر الزمان سرکار دا عاجل ظہور فرما۔ اپݨی دعاواں دی قبولیت واسطے، تعجیل ظہور امام زمان واسطے بلند صلوات پڑھو۔ تمام موالیان حیدر کرار، سب توں پہلے تاں میں تمام فرش آلیاں نوں عرش آلے دی آمد دی مبارکباد پیش کراں۔ خیر مبارک۔ چاچا مظہر سائیں ہوݨی آکھے جو قصیدہ پڑھݨا ہے۔ تے میں ہݨ وݙے سائیں دا تہاکوں ݙسینا جو انہاں نے میکوں اتھوں پکڑ کے آکھے جو تھوڑا جیہاں پڑھ چا جو پتہ ہووے جو ای کوئی جشن آندا ہے۔ اے خوش خوش ٻیٹھے رہسو تاں میں قصیدہ پڑھساں جیویں اڳے مجلس پڑھدا ہوں۔ اے میݙا ایہو ہی قصیدہ ہی وے۔ نہیں تاں میکوں ݙسو ہا، میں بھرا کوں گھدی آواں، او میݙی جا پڑھ چھوڑیا۔ پہلے ہی عابد بھائی سریلے آدمی، چاچا جی، بعد اچ بھی سریلا سید۔ تے جیڑھے اساں نثری ذاکر ہوندے ہیں نا، اے بڑے سیاݨے ہوندے۔ اڳے ایویں سوزیاں اچ ہک شودا میرے جیہاں بے سرا پھس ڳیا۔ او جیڑھا پچھلا ہی اوں جشن اسماعیل چا کے تے او آسمان نال لا ݙتا۔ پچھوں او ہتھ ٻیٹھا ملیندا۔ توجہ ہے صاحبان دی؟ بس او آکھے جی بھئی مجمع ٹر نہ ونڄے۔ چاچا مبارک شاہ جی، او اٹھا تے او نہ دعا نہ خطبہ، فوراً انہاں آکھا کوئی نہ ونڄے، اڄ میں قرآن اچوں ثابت کریساں جو ٻکرا حرام ہے پیا۔ توجہ ہے تہاݙی صاحب؟ او آکھے قرآن اچوں۔ اوں 40 منٹ دی تقریر کیتی تے ٻکرے دا ناں ہی نہ آیا۔ توجہ ہے تہاݙی صاحب؟ تساں خوش خوش ٻیٹھے ہو، اتھائیں جشن بݨ ویسی۔ او وت جیڑھے مکݨ تے آیا تے وچوں ہک بندہ اٹھا، انہاں آکھیا سائیں، 40 منٹ دی تقریر اچ ٻکرے شریف دا تاں ناں ہی نہیں آیا۔ تے تساں آکھے میں قرآن اچوں ثابت کریساں جو حرام ہے۔ اس آکھے کملا، جیڑھے ٻکرے دی گردن تے تکبیر نہ پڑھو، او حرام ہوندا ہے۔ کیا بات ہے۔ ایہو جتنا ٻیا چا پڑھدا۔ ہک ݙو ڳلاں مزید چا کرے نا سہی۔ ہک ݙو ڳلاں مزید۔ گھر جو ہے، وطن جو ہے، ایندا اے مطلب کوئی نہیں جو میں ذاکر بݨ کے نہ پڑھساں۔ نور شاہ، اڄ اے 15 دی رات۔ تے بندہ لڳا ونڄے جنت البقیع۔ آکھے سئیں بادشاہ حسن، میں ڳیاں پاکستان، اتھاں ہے ہک جگہ نور شاہ گیلانی، اتھاں بندیاں منائے جشن۔ تہاکوں ایویں سمجھ نہ آسی، اسماعیل تے میں اپݨی مثال ݙے۔ سادات توں دعا گھنݨی ہے تے تساں عزاداراں توں۔ میری کوئی آرزو ہووے، اسماعیل کوں پتہ لڳ ونڄے جو پوری ہو ڳئی ہے۔ پورے نور شاہ اچ ونڈ ݙیوے مٹھائی، جو زین شاہ دی پوری تھی ڳئی ہے۔ بندے آون ملتان، حاجی صاحب، او آکھے سئیں اساں اتھوں 100 کلومیٹر دور ڳئے، نور شاہ اچ بندہ مٹھائی کھڑا ونڈیندے تہاݙے ناں دی۔ تے میں اوکوں ایہو کجھ آکھاں، یار خیر ہے، اسماعیل ساݙا اپݨا ہے۔ چلو تہاکوں سمجھ نہیں آئی تاں ایویں آکھݨا چاہناں، جشن ہے مدینے آلیاں دا، کرم دی انتہا ݙیکھیں، جشن ہے مدینے آلے دا منایا جا رہا ہے نور شاہ اچ۔ بندے ونڄ کے مدینے آکھے، حسن تیرا جشن پیا تھیندے، حسن آکھے جا نور شاہ آلے کوئی غیر نہیں، میں حسن دے اپݨے ہن پئے۔ توجہ نیاز حسین۔ ماہ رمضان دا مہینہ ہے، ہک دا لکھ ہے۔ جیڑھا چک ڳیا، وت چک ویسی۔ زبان کوں نطق ݙیوݨا ہے، حرکت ݙیوݨی ہے، جشن مناوݨا ہے، تھوڑا جیہاں میں غریب کوں سݨ گھنݨا ہے۔ ترے عشرے ہن، ترے عشرے۔ پہلا، دوسرا، تیسرا، رحمت دا، مغفرت دا، استغفار دا۔ ترتیب آپ چا ݙیوے۔ نجم سائیں۔ پوری دنیا دے ٹیلی ویژنز تے نجی محفل اچ ماہ رمضان دے متعلق بس اتنا ہی بیان ہے بھئی بخشش آلا مہینہ، ہک دا لکھ ہے پیا۔ سبز قبا دا جشن ہے۔ سوہݨے چہریاں تے مسکراہٹ ݙیکھݨا چاہناں۔ یاد رکھیں، اس دے ترے عشرے ہن۔ آخری عشرے دی فضیلت ہے کہ قرآن صامت آئے، درمیانی عشرے دی فضیلت ہے جو قرآن ناطق آئے۔ عام بادشاہ نہیں۔ عمل ݙس کے جا رہیاں کہ جیڑھا بندہ بے رزق تھی ونڄے، جس دا چاچا جی رزق ختم ہو جائے، سرکار فرمیندن جو میرے ناں دا دسترخوان وچھاؤ۔ اس انداز وچ بھی جشن سݨ کے۔ مالک فرمیندن کوئی بیمار ہے، صحت نہیں مل رہی، میرے ناں دا دسترخوان وچھا۔ عبداللہ بن عباس ہے، ݙوہائیں لتاں توں معذور ہے، بندے چا کے امیر دے جشن تے گھن ڳئے۔ دسترخوان تے ٻیٹھے، علی دی ولادت دا ݙیہاڑا ہئی، حسن دے ویہڑے خوشی آئی پئی۔ ہزاراں دی تعداد اچ حسن بادشاہ دے دسترخوان تے علی دا جشن منایا جا رہا ہے۔ عبداللہ بن عباس آہدے، کیا کہنے، دسترخوان حسن دے پہلا لقمہ حلق دے اندر اترا نہیں، یا ݙوہائیں قدماں تے کھڑے ہو کے پیا آہدے، السلام علیک یابن رسول اللہ۔ کیسا شاعر ہے جوش ملیح آبادی۔ نجم سائیں شاعر ہے وے، مزاج نہیں شاعری دا۔ اڄ پتہ نہیں شروع کئیں کیتی ہے جو ہر بندہ ہک ہک مصرع بھل ڳئے۔ میں بھل ونڄاں تاں کیڑھی ڳالھ ہے۔ علی سئیں جوش ملیح آبادی آہدے، قیام دین کی آماجگاہ مبارک ہو۔ قیام دین کی آماجگاہ مبارک ہو، ارم کی ساری حکومت مبارک ہو۔ کہا آج کی رات سیدہ سے خالق نے، فدک کی جنگ کا پہلا گواہ مبارک ہو۔ واہ، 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 واہ۔ فدک کی جنگ کا پہلا گواہ۔ ادبی محفل ہے شبن سائیں، اس عزاخانے اچ دعا ملدی ہے، دعا۔ بڑا مقبول امام بارگاہ، قدیم عزاخانہ۔ میں چاہناں جو ادب دے دائرے چ رہ کے ایک ادب بھری محفل دا حصہ سݨاواں۔ بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ اے توجہ سائیں۔ ہݨ پچھوں نکا سید ہے تے بڑا سریلا ہے۔ تے ساݙے ذاکراں دا مزاج ہوندے، جے کہیں the time کھاوݨا ہووے تاں وت آہدن، چلو پڑھی ونڄاں، زندگی دا کوئی پتہ نہیں۔ چھوٹے بھائی ہیں آپ کے بس۔ چلو میں سید کوں آہداں، ایہو کجھ آہداں، بھائی اے چھوٹا بھائی اے۔ بھائی زندگی دا کوئی پتہ نہیں۔ توجہ ہے صاحبان؟ لوکاں تاں سمجھ ہی نہیں سڳݨا کہ بھئی اے جشن کیا ہے، اس دا مقام، اس دی فضیلت، اس دا رتبہ کیا ہے۔ ایک بہت بڑا شاعر ہے نجم سائیں، لطف آسی چاچا جی، وت ݙر ایہو ہے جو بھل نہ ونڄاں۔ بلال کاظمی، حیدرآباد دکن انڈیا دے، اس چار جملے ایسے لکھے جیڑھے شبن بھائی کمال دے نے پئے۔ اگر بستر تے یاد اوکھے تھیندے نے، ٻئی ڳالھ ہے، جے تھی ونڄن تاں وت بستر تے یاد آ ونڄن تاں وت راتی نندر نہیں آندی۔ او آہدے، شجاعت کا جوہر تقدیر ہے۔ شجاعت کا جوہر تقدیر ہے۔ شجاعت کا جوہر تقدیر ہے۔ اسی خیمے میں، اسی خیمے میں عزم خیبر گیر ہے۔ ادب دی نگری اچ لفظ آہداں، اسی خیمے میں عزم خیبر گیر ہے۔ گرے جو طشت میں، ذرا نگاہ رکھیں تے پھر فضائل دے زمرے سݨیں۔ گرے جو طشت میں ٹکڑے تو کھلا یہ اکدم، کلیجۂ حسن میں لشکر شبیر رہتا ہے۔ واہ واہ۔ کلیجۂ حسن لشکر شبیر رہتا ہے۔ زمانے ایویں ڳلاں بابا جی اݙا ݙتن، صلح، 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 صلح۔ تے تساں کیوں ناراض ہیوے؟ حسن تاں صلح کر گھدی ہئی۔ صلح لفظ اس بات تے دلیل ہے کہ کہیں نے تاں حسن نال جھیڑا کیتا ہئی۔ دلیل ہے، چار شرطاں ہن صلح حسن دی، پنجویں کوئی نہیں۔ بزرگاں توں دعا گھنݨا چاہناں۔ بندہ نمائندہ بݨ کے آئے، کاغذ ݙتیس، قلم ݙتی اے۔ حسن دا سر سجدہ اے شکر اچ ݙے کے ݙے، جنہاں مصطفیٰ نوں نہیں ݙتی، ہݨ آپ چائی ودا ہے۔ پہلی شرط ہی سمجھ آ ڳئی تاں لطف آ ویسی۔ مولا توں مدد منگ منگ کے پڑھدا ہے۔ تھوڑا جیہا ٻیا پڑھدا، زیادہ نہیں۔ سرکار فرمائے، پہلی شرط ہے، توجہ ہے صاحبان دی صحیح۔ اچھا، اے چنڳی ڳالھ ہے، جیڑھے بندے داد نہیں پئے ݙیندے، امداد ݙے رہے۔ ݙو وچوں ہک کم کرو، میں تاں ݙوہائیں کم چا کرو تاں چنڳی ڳالھ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پہلی شرط، پہلی شرط لکھی ہے۔ حسن مجتبیٰ آکھ رہے ہیں، میری پہلی شرط ہے جو قرآن اور سنت تے عمل کرݨا پوسی۔ یار، نور شاہ دا مجمع ہے، تھکے ہوئے تساں ہو نا، اے ویلا تاں تہاݙے سجاڳ تھیوݨ دے۔ سارے میرے آلے پاسے ݙیکھو، قرآن تے سنت دی پہلی شرط حسن رکھی تائیں اے، زمانے تے نہ قرآن رہ ڳیا ہا، نہ سنت رہ ڳئی ہئی۔ ایسا معجز نما۔ ترے سطراں اچ پورا ہک جملہ سݨا کے طالب دعا ہوویساں۔ یاد رکھائے، 14 اچ واحد حسن بادشاہ ہن جنہاں دا وکھرا لقب ہے کریم۔ واحد حسن مجتبیٰ۔ کریم کس نوں آہدن؟ جیڑھا دوسرے نوں ݙیوے، آپ نہ کھاوے۔ بھائی عابد، اتنے حسین محفل اچ، کریم دے کریم جشن اچ لفظ آکھݨا چاہنا۔ ایہا تاں ڳالھ ہئی جو آذربائیجان دا بادشاہ فضل بن عمر ہئی، ست دھیاں دے بعد اللہ پتر ݙتا۔ ذرا ایں جملے کوں ایں انداز اچ سݨ گھنائے، بڑا لطف آسی۔ بابا جی، دعا کرݨی ہے اس جملے تے۔ شکار دی غرض نال ڳیا۔ گھوڑے توں ڈھٹھا، چنڳا شاہ سوار ہووے، گھوڑے توں ڈھہہ کے سوکھا نہیں مردا۔ قسمت دی ڳالھ ہے، ہری ہوئی ہئی۔ گھوڑے توں ڈھٹھا ہے تے مر ڳئی ہے۔ آواز پہنچ رہی ہے میری؟ گھوڑے توں ڈھٹھا ہے، مر ڳئی ہے۔ سپاہیاں تابوت اچ بند کیتا ہے۔ توجہ چاہنا۔ پیغام حق ہے، پہنچ جاوے۔ بادشاہ تخت تے ٻیٹھے، تابوت سامݨے آئے۔ بادشاہ آہدے، کس دا ہے پیا؟ بادشاہ، تیرا پتر ہے۔ آہدے، پورے جاہ و جلال و لشکر نال ڳئے، ڳیا تے شکار تے ہئی، مر کیسے ڳئے؟ بادشاہ، گھوڑے توں ڈھٹھے تے مر ڳئے۔ ہک لفظ ہے تاریخ اچ جیڑھا پہنچا ݙیوݨے۔ میں نہایت توجہ چاہنا۔ آہدے، مر ڳئے، حکیم بلاؤ۔ سر جھکا کیتس، بادشاہ، تیرا پتر مر ڳئے۔ آکھیس، تیری حکمت اچ تجویز ہے، جیڑھا ایکوں مرض ہے، او موت دا ہے۔ آہدے، میں بھی بادشاہ ہاں، نالے دانا بادشاہ ہاں۔ اگر مرض ہے موت، اللہ کوئی ایسی بیماری نہیں بݨائی جس دا علاج نہ ہو۔ اے حق ہے جیڑھے لفظاں تے ٻول پئے۔ پیغام ہی ݙے کے طالب دعا ہوویساں۔ کوئی ایسی، اس کہ جاؤ طبیب بلاؤ، جیڑھا ہی موت دا علاج کرے۔ تھک ڳئے ہو یا ٻولݨ دی عادت مکدی پئی ہے، میکوں نہیں پتہ۔ تیسری دفعہ ہو سکے بھرے دربار اچ کوئی ایسا ہے جیڑھا میرے پتر واسطے ایسا طبیب گھن آوے جیڑھا اس دی موت دا علاج کرے۔ دربار دے کونے اچ محب علی ہے، علی دے زمانے دا غلام ہے۔ حذیفہ بن سلامہ چلدے ہوئے قدماں نال قریب آئے ہے، بادشاہ دے اڳوں ہتھ ٻدھ کے آہدے، ہک بادشاہ ہئی جیڑھا کوفے اچ رہندا ہئی، پچھوں نماز پڑھدا ہم، ہر خطبے اچ آہدا ہئی، لوگو، میں علی زندگی ݙینا۔ واہ، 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 واہ۔ ایسا نعرہ لا جو نجف تک آواز چلی جائے، اچا نعرہ، حیدری۔ کیا بات ہے تیرے سݨن دی۔ اتنا ہی میں حقیر کوں حصہ مل ڳئے، کافی ہے۔ نجم سئیں، آخری سطر ہے، دعا گھنݨی ہے۔ اے ٻئے ݙیسو یا میں چݨ گھناں ہݨے؟ توجہ ہے صاحبان دی۔ میں چاہنا جو اے مسکراندے رہو، تساں دعا ہی کریندے رہو، میں تہاݙے حق دعا کراں۔ آہدے، اس طبیب دی تاں میکوں ضرورت ہے۔ چاچا جی، ہک پہلو محرم اچ ہے، ہک اڄ دے جشن اچ ہے۔ ڳل ہک ہے، رخ ݙو ہن پئے۔ دعا گھنݨی ہے اتنے حسین ماحول اچ۔ بادشاہ نے کریمی چا کیتی ہے، ترس چا کیتے، حصہ مل ڳئے۔ ہک واہ دی بھی میں شکرانے دا سجدہ ݙیواں تاں حق ادا نہ ہوسی۔ محبت بھرے ماحول اچ جملہ سݨنے۔ اس آکھے، جا، حذیفہ بن سلامہ، جا، اس علی نوں لے آ۔ بادشاہ ہئی، اے علی دا نوکر ہے، کمر سدھی کیتی اس۔ اس اڳے حکم ݙتئی، آکھیس، بادشاہ ہاں۔ آکھیس، ہک ملک دا بادشاہ ہو کے اتنے رعب پیا ݙکھینے، میں اوندا ناں چاتے جیڑھا کائنات دا بادشاہ ہے۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ میں اس دا ناں چائے۔ والیٔ مشہد دے کنڈے نوں میں منہ اچ پاتے تے میں آکھے، مولا رضا، میکوں تھوڑا جیہاں حصہ عطا کر چا۔ اوں چوکھٹ توں پنی ہوئی ڳل ہے تے دعا گھنداں سارے۔ آکھیس، کائنات دا بادشاہ ہے، تیݙے آکھے تے نہیں آندا۔ آکھے، توں جو منݨ آلا ہیں، گھن آ۔ اس آکھے، 40 ہجری، او تاں دنیا توں پردہ کر ڳئے۔ بادشاہ دا متھا لڳے تخت تے، گھبرا تاں نہیں ڳئے؟ اس آکھے، اتنی ڳالھ کیتی تے او آپ ہے کوئی نہ۔ ایں لفظ تے میں تہاݙے کولوں دعا گھنداں، بزرگاں جواناں توں، اگر نہ ٻولے تاں وت ارمان لڳسی۔ اے حذیفہ بن سلامہ بادشاہ دے اڳوں ہتھ ٻنھ کے آہدے، توں بادشاہ ہیں، میں رعیت ہاں، اتنا ذہن اچ رکھیں، امام ٹر آئے، امامت تاں نہیں مک ڳئی۔ واہ، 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 واہ۔ امام ٹر آئے، امامت باقی ہے۔ چرخ امامت دا دوسرا چن حسن موجود ہے پیا۔ واہ، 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 واہ۔ اے زمانہ انہیں نوں کیا سمجھݨے؟ کیا مقام ہے انہیں دا؟ شام وچ بندہ ٹرے، شامی آہدن جو حسن اس طرح، حسن اس طرح۔ حسن دی آخری منزل جتھ مک ونڄے تے وت سجدہ ریز تھی ونڄے، اتھوں جیڑھی پہلی کرن تک حسن دا ہتھ پہنچے، اوں پہلی کرن دی اتلی بلندی دا ناں حسن ہے پیا۔ فقط چہرے توں نہیں، خلق اچ بھی حسن ہے پیا۔ رک ڳیاں تہاݙی محبت کوں ݙیہدے ہوئے، سفر زیادہ نہ کر ونڄاں۔ اے آئے، حسن بادشاہ دی توہین کیتی ہے۔ سرکار فرمائے، بکھا ہوویں تاں کھاݨا کھواواں۔ اے ودھ کے وت گستاخی کیتی، امام فرمیندے، تسا ہوویں تاں پاݨی پلاواں۔ ترے دفعہ معصوم دے پاسے غلط الفاظ کیتے نس۔ بندہ ودھ کے آہدے، حسن اجازت ݙے، اس دا سر قلم کراں۔ معصوم دے سمجھاوݨ دے رنگ ݙیکھیں۔ سرکار فرمیندن، کیا 2 درہم موجود ہن؟ مولا، میری جیب وچ تاں کوئی نہیں۔ سرکار فرمائے، تیرے کولوں کوئی نہیں، میں حسن تیکوں ݙینا۔ 2 درہم حسن ایں بندۂ خدا کوں ݙتے۔ سرکار فرمائے، بس اس اچ فلسفہ ہے، سمجھ ونڄ، میں منگن، تیرے کولوں کوئی نن، میرے کولوں ہن، میں تیکوں ݙتن۔ بس اتنا یاد رکھیں، جیڑھے کولوں جیڑھی شے ہوندی ہے، اوہو ݙیندے، اوندا ظرف اتنا ہے، میں حسن دا معیار اپݨا ہے پیا۔ اس دا ظرف اپݨا۔ نیاز حسین، ذرا میرے پاسے ݙیکھیں تے میں تیکوں جشن دا آخری مصرع سݨاواں چا۔ سوہݨا جیہاں جو شبن سئیں ماحول بݨ ڳئے، دل چاہندے جو زحمت نہ ہووے۔ چھوٹا بھائی ہے تے دور دا مسافر ہے۔ تساں تاں داد ساری رات ݙیوݨی تے تھکݨا کوئی نہیں۔ ہݨ سر چاؤ تے جملہ سݨنے۔ آہدے جتنی دولت چاہیدی ہووی، زاد راہ چاہیدا ہووی۔ اے ساری دولت چا، اپݨے بادشاہ حسن نوں آکھ، آوے تے میرے پتر دا علاج چا کرے۔ نگاہ اے جملے تے۔ آہدے میں تیز رفتار گھوڑے تے ٻیٹھاں، سرپٹ گھوڑا دوڑدا، دوڑدا، دوڑدا۔ اڄاں آذربائیجان دی حدود اچ ہی آئی، شدت گرمی ودھی ہے، میرا حیوان ہی مر ڳئی ہے۔ آہدے میں وت پیادہ سفر شروع کر ݙتے، بدن طاقت مک ڳئی، سر توں پیر تک پسینہ، بدن دی طاقت ختم ہوئی، بالکل موت دے قریب آیاں۔ آخری لمحے اچ میں خالق کوں ندا کیتی، مالک، میں بندہ تاں تیرا ہاں، اگر میری بخشش کریں تاں کر چھوڑیں، لیکن حالی میرا دل تاں جیوݨ تے آئی۔ آہدے ایہا ڳل ہئی تے میری اکھ لڳ ڳئی۔ بس لحظے دے بعد میں ݙٹھا ہے شبیر دا امام ہے، علی بادشاہ دا پتر ہے، زہرا دی آغوش دا چین ہے۔ کیڑھا بندہ ہے جیڑھا حسن امیر دے جشن اچ چپ کر ویسی، پیر دی ٹھوکر مار کے آہدے، حذیفہ بن سلامہ جاڳ جو حسن امیر ملݨ آیا ہے۔ ایسا نعرہ جو نجف تک آواز چلی جائے، اچا نعرہ حیدری۔ آہدے خوشبو امامت جو محسوس ہوئی ہے، خوشبو امامت جو محسوس ہوئی ہے، بدن اچ طاقت واپس، اپݨے قدماں تے اٹھاں، مجتبیٰ دے قدماں تے ہتھ لئے۔ سلام تے درود دے بعد، اسماعیل ایں توں سوہݨا جملہ کوئی نہیں۔ سلام تے درود دے بعد بادشاہ دا چہرہ ݙیکھ کے آہدے، سئیں میں نہیں بھلدا، تاں آخری ویلے میں تاں اپݨے خدا کوں سݙ مارا ہئی۔ آیا زہرا دا پتر ہے۔ حسن بادشاہ دی آواز آئی ہے، جیڑھا خلوص نال خدا کوں سݙ مارے، اللہ بھڄیندا اساں 14 کوں ہے۔ جیڑھا خلوص نال سݙ مارے۔ بادشاہ مہربانی فرماؤ، مصباح الہدیٰ سفینۃ النجاہ ہو۔ اگر چلے ویسو تاں آذربائیجان اچ کوئی ڈھیر بندے نجات دے سفینے تے سوار تھی ویسن۔ بادشاہ اکھیں تے ہتھ پھیرا، ہک لفظ ہے جیڑھا میرے اندر میکوں اضطراب پیدا کر رہے جو میں پہنچا سڳاں۔ ایں توں حسین جملہ کوئی نہیں۔ تاریخ آہدی ہے جو جناب حسن مجتبیٰ اکھیں تے ہتھ پھیرے، فضل بن عمرو دے محل دے ٻاہروں پہنچن۔ ایں ونڄ کے ابن سلامہ اپݨے بادشاہ نوں ݙسے جو میرا سردار آ ڳئے۔ فضل بن عمرو تخت نشین ہو کے ستا رہیے اپݨی بادشاہت دے نشے اچ، لیکن حسن مجتبیٰ پہلا قدم جو دربار اچ رکھے، کوئی ایسی طاقت آئی، اے ٻیٹھا نہیں، تخت توں ڈھہے پئے، ہر درباری دا ہتھ پیشانی تے ہے، آہدن، السلام علیک یابن رسول اللہ۔ السلام علیک یابن رسول اللہ۔ فرزند رسول سلام۔ آخری جملے تے طالب دعا۔ حسن بادشاہ خراماں خراماں قدم چاتے، تخت دے پاسے قریب ہوئے۔ کیڑھا بندہ ہے جیڑھا زبان رکھدے، دل اچ علی دی محبت رکھدے، ماں ناز علی پڑھ کے ݙدھ پلائے، حسن امیر دے جشن اچ چپ کر ویسی؟ او بندہ آیا ہی نہیں جیڑھا میرے جملہ چپ کر کے ٻہہ کے سݨ گھنے۔ تاریخ آہدی ہے جیڑھے ویلے حسن ٹرݨا شروع کیتے، فیض دے پاسے ݙیکھ کے عمرو بن فضل آکھ رہے، یاد رکھ، ایندی ٹور پئی ݙسیندی ہے، عام نہیں، اللہ نے ایندے قدماں اچ کوئی قدرت دا راز رکھ چھوڑا ہے۔ بعینہ قدرت، پیرہان اچ قدرت ہے۔ سرکار فرمائے، کتھے میت؟ بس اسے جملے تے، کتھے میت؟ سرکار فرمائے، اس نوں قبلہ رخ لٹا ݙیو۔ قبلہ رخ میت لیٹی۔ نجم سئیں اے وضو کیتس، تجدید نساء دی خاطر، تجدید زن و مرد دی خاطر معصوم شریعت ونڈائی ہے، عورتاں کیتے بھی، مرداں کیتے بھی۔ ام ایمن آہدی ہے، ظہر دا ویلا ہئی، حسن دی آمد تھئی، عصر دی نماز میں ݙٹھے، ماں تے پتر کٹھے پئے پڑھدے ہن۔ اے ڳلاں تاں اتھائیں مک ویندن، طہارت دے منصب تے ݙسا رہی ہاں جو کتھ فیض ہن۔ ظہر دی نماز رسول پڑھ کے عصر نہ پڑھی، تیز قدماں نال جو رسول ٹرا مسجد اچوں، عبا زمین تے خط چھکیندی آندی ہئی۔ ام ایمن آہدی، اتنا جلدی میں نبی کوں کݙہیں ٹردے نہیں ݙٹھا۔ جلدی دے نال تطہیر آلے ویہڑے جا کے محمد عربی آکھا، کتھ ہے میرا حسن؟ ام ایمن آہدی ہے، میرے توں جسارت ہوئی، میں آکھیا بادشاہ حالی نہ چاؤ، میں غسل نہیں ݙتا۔ جلدی دے نال ودھ کے حسین دے ویر کوں محمد مصطفیٰ چا ہی گھدا، ہاں نال لا کے پئے آہدن، ام ایمن، جیکوں اللہ پاک کرے، اوکوں توں کیا پاک کریسیں؟ اے اللہ رکھا ہولے ہولے تلوں لکیندا ٻیٹھا ہے۔ توجہ ہے میرے پاسے، آخری جملہ، طالب دعا۔ بھائی توں معافی منگ کے، چھوٹا بھائی ہے، بس زندگی دا جو کوئی پتہ نہیں۔ ختم، ختم، آخری جملہ۔ بس اے ایویں قبلہ رخ میت لیٹی ہے، میرے پاسے ݙیکھݨے بھائی۔ قبلہ رخ میت، وضو کیتے جناب حسن مجتبیٰ، اے اتھوں مساں اے تئیں، اے کونیاں توں اتھوں تئیں۔ وت تہاکوں سمجھ آ رہی ہے؟ ساری شریعت سمجھیندا ہے۔ دو رکعت نماز پڑھ کے ایں اکھ دے ہنجوں ریش دے ایں حصے تے، ایں اکھ دے ہنجوں ریش دے ایں حصے تے روندا ہے، وت ہتھ چیندا ہے، وت روندا ہے تے ہتھ چیندا ہے۔ تاریخ آہدی ہے، پنجویں دفعہ مجتبیٰ دے ہتھ اٹھن، آواز قدرت آئی ہے، زہرا دا لال پیا آہدے، مالک اس نوں زندہ کر۔ فضل بن عمرو آہدے، بس اے دعا دے ہتھ نہ مکے یا میں ݙٹھا ہے کلمہ پڑھدا جوان اٹھ ٻیٹھے۔ چلو جیڑھے بندے ہتھ اتھائیں رکھی ٻیٹھے ہو، بس اے پیو دو نہیں ڳیا، حسن بادشاہ دو ڳیا ہے۔ پیو آہدے، پریشان میں ہاں، ایندو کیوں ویندے؟ اس آکھے، ایندو تاں وینداں، ایہو تاں ہے جیں چوتھے آسمان اچ میرا ہتھ نپ کے ہک پاسے کیتے تے عزرائیل دے پاسے ݙیکھ کے کھڑا آہدا، توں کون ہوندیں؟ نوکر میرا ہووے، زندگیاں توں گھن ونڄیں۔ ݙوہیں ہتھ بلند کر کے کل ایمان، نعرہ حیدری۔ جناب۔